اسان مسلمان آهيون، اسان جي مسلماني کي ڏسي غير مسلم کلون ٿو ڪري اسان تي. هڪڙو واڻيو آ ٽيون ڏينهن انهي بل پيش ڪيو، اسان جي مسلمانن جي اوقات ۽ حيثيت ڇا ٿي وئي آهي. انهي بل پيش ڪيو ته شراب جيئن اسلام ۾ حرام آهي ايئن ئي شراب هندو مذهب ۾ به حرام آ، لهٰذا پاڪستان ۾ جيڪي لائسنس جاري ٿيندا آهن شراب جي فيڪٽرين جا سي هندوئن جي نالي تي جاري ٿيندا آهن، سو مهرباني ڪري شراب جا لائسن بند ٿيڻ کپن، شراب مڪمل طور تي پاڪستان ۾ پابندي هجڻ کپي. اهو چيو ڪنهن؟ هڪڙي هندو. ڪنهن چيو؟ ڪنهن چيو؟ هاڻي مسلمان جا لڇڻ ٻڌجو. توهان جو ئي هڪڙو آهي ضياء لنجار. آهي نه اهڙي ماڻهو تي لعنت ڪرڻ کپي يا نه؟ پارٽين کان مٿانهون ٿي ڪري سوچيندا ڪيو. جيڪو اسلام جو نه آهي اسان جي مٿان به اهو گهوريو. ٿوري حيثيت پنهنجي پيدا ڪيو. ڪوئي مئل آهي اسين منهنجي پارٽي جو پارٽي توهان کي قيامت واري ڏينهن ڇڏائيندي ڇا؟ چند ڏينهن اڳ ۾ شرميلا فاروقي اها به اسمبلي ۾ بڪواس پي ڪري ته اسان اسلام جي خلاف قانون ٺاهينداسين. اسان چيو مائي اسان ماين سان ڳالهائيندا ڪونه آهيون پر تون اسلام جي خلاف قانون ٺاهه الحمدلله اسان به ميدان ۾ آهيون انشاء الله تبارڪ وتعالي. ها متان ڪنهن کي سمجهه ۾ هجي ته تحريڪ لبيڪ تي پابندي لڳي وئي، مولوي جيلن ۾ ويا هليا ته هاڻي ڪو اسلام جي خلاف قانون ٺاهيندو. بابا جي فرمائيندا ها تسين به ميدان لاهو ته اسين به ميدان لاهوانگي توهان اسلام جي خلاف بڪواس ڪري ڏسو انشاء الله تبارڪ و تعالي اسلام جا غيرتمند فرزند زنده آهن انشاء الله تعالي هزارن تڪليفن جي باوجود به انشاء الله تبارڪ و تعالي ميدان ۾ نڪري توهان جي زبان پاڙ مان ڇڪيندا انشاء الله تبارڪ و تعالي. نعرہ تڪبير الله اڪبر. نعرہ رسالت نعرہ تحقیق علماء اهل سنت علماء اهل سنت. انهن ڪمينن جي سائيڊ نه وٺندا ڪيو پنهنجي قبر نه ڪاري ڪندا ڪيو پارٽي آهي ته ڀلي هجي ڪنهن جي پارٽي پر انهن جو سان پنهنجو منهن نه ڪندا ڪيو چوندا ڪيو ادا توکان اڳ ۾ آئون ٿو لعنت وجهان هن جي مٿان ائين چوندا ڪيو پنهنجي قبر بچايو گهٽ مان گهٽ. ته هو ضياء لنجار اها بڪواس ڪئي ته نه سائين نه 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 پر هو هندو هيو جيڪو چوي پيو ته پابندي لڳڻ کپي پر هي مسلمان مسلمان ته نالي جو هوندو ئي ڪون هو ڪٿان هوندو اهو مسلمان جيڪو رسول الله جي شريعت کي اسيمبلي جي فلور تي بيهي ڪري چئلينج پيو ڪري دنيا جي سامهون ۽ پوري دنيا جي ڪفر کي پيو کلائي اهو ضياء لنجار بيهي ڪري چئي ٿو نه سائين نه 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 شراب تي پابندي لڳڻ نه کپي هزار ڪئين ماڻهو آهن جن جون طبيعتون خراب ٿي وينديون اهي هلن ئي شراب جي مٿان ٿا. مون چيو لعنت هجي ڪائنات جي تنهنجي مٿان. حلال جسم کي حرام نه لڳندو آهي حرام جسم کي وري حلال ڪونه لڳندو آهي. سو اهي پيدا ئي حرام ٻوٽين مان ٿيل آهن سو اهي بڪواس ڪندا رهندا. سو منهنجا سهڻا! انهن شين کي ٿورڙو توجهه رکو ته اسين مسلمان آهيون اسان جن حرڪتن جي ڪري ڪافر نه اسان جي مٿان کلو ڪري.